بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. كل نفس ذائقة الموت. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف خالق کائنات، مالک کائنات، رازق کائنات، معبود برحق اللہ رب العالمین واسطہ انت کہ آ وحدہ لا شریک ایں، ہر قسم عیب و نقصا چہ پاک ایں۔ آ عظیمیں پاکیں پروردگار ایں کہ مئے شمئے خالق و مالک، حاجت روا، مشکل کشا، دستگیر اور کارساز انت۔ لا تعداد درود و سلام بہ بی ہما ذات اقدس سرا کہ رب العالمین ءَ آئی ءَ مئے و شمئے امام، رہبر کائنات، ہادی کائنات، معلم انسانیت، محسن انسانیت، سید ولد آدم، خاتم النبیین، خاتم المرسلین بنائینتگ و راہ داتا کہ آئی نام گرامی جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، بحیثیت مسلمان کہ ما شما مسلمان ایں، مسلمان بہ معنائے فرمان بردار، کہ مسلمان وتی پوریں زندگی ءِ ہر شعبہ ءَ کہ اے دنیاوی زندگی ءَ آئی ءَ پیش کاینت، آ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ و نمونہ ءَ، ہمائی سنتانی مطابق ءَ و ہمائی نظام مطابق ءَ اللہ ءِ فرمان برداری حکمانی توکا وتی زندگی ءَ بگوازینی۔ پرچہ کہ اے زندگی اللہ رب العالمین ءَ کہ مارا داتا، اے عارضی زندگی اے، اے انتہائی مختصریں زندگی اے۔ یکی عمر اگر 60 سال ایں یا 70 سال ایں یا 80 سال ایں یا 90 سال ایں یا 100 سال ایں یا 100 ءَ چہ برز ایں، بلے برے ختم بی۔ اللہ تعالیٰ فرمانی، کل نفس ذائقة الموت، ہر یک نفسیا موت ءِ ذائقہ چشگی انت۔ ہر انسانے کہ آ پیداک بوتا اے دنیا ءِ توکا پہ مرگ ءِ واسطہ پیداک بوتا، زندگ بوگ و ہمیشہ اے دنیا ءِ توکا نندگ ءِ واسطہ پیداک نہ بوتا۔ اور اللہ رب العالمین ءَ انسان ءِ رہبر و رہنمائی ءِ واسطہ کہ انسان وتارا پجا بیاری، وتی انسانیت ءَ بزاں، وتی ذمہ داریاں بزاں کہ من پرچا انسانی آں اور اللہ ءَ منا چہ وتی پوریں مخلوق ءَ افضل تریں مخلوق بنائینتا اور من انسانے بنائینتا۔ اے دنیاوی زندگی توکا بطور انسان منی ذمہ داری چی آں؟ تو اللہ رب العالمین ءَ آئی واسطہ عظیمیں قرآن مجید کہ مئے شمئے دیما ایں نازل فرمائینتا۔ اور اے قرآن بیان کنوک، قرآن سرا عمل کنوک، قرآن حکمانا نافذ کنوک، قرآن حکمانی بیان و تفسیر کنوک و اللہ رب العالمین ءَ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چنتگ و منتخب کتگ و راہ داتا۔ تو بحیثیت مسلمان کہ ما وتی دنیاوی زندگی ءَ چون بگوازینیں کہ ما اللہ ءِ حکمانی مطابق ءَ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی مطابق ءَ وتی زندگی ءَ بگوازینیں اور مرگا چہ بعد آ کجام کار انت، آ کجام افعال انت کہ آ چہ مرگا و بعد و پرما ایر انت و منا کار دیاں۔ چونکہ ما شما دروشیا زانیں کہ ہر نفس کہ آ، ہر انسان کہ آ پیداک بوتا، آ ضرور یبری مری۔ موت ءِ اسباب مختلف ایں، سبب مختلف باں، بلے مرگ ضروری ایں۔ یکے وتی طبیعی موتا مری، یکے دل دورہ مری، یکے گردیانی بیماری توکا مری، یکے تف توکا مری، یکے زکام توکا مری، یکے کرونا سبب بی، یکے طاعون سبب بی، یکے جہازا کفی، یکے گاڑی ایکسیڈنٹ بی، یکے کشگ بی، یکے مارے وا، یکے آفے توکا گرک بی، یکے کجام نمونہ یا بہرحال آئی ہما اسباب، سبب، ذریعہ، بلے موت ہما اجل وقت سرا کیت و رسی اور آئی مرگی ایں۔ تو اللہ رب العالمین مارا فرمائنی کہ انسان، چہ موتا پیسر اے زندگی کہ من ترا داتا، اے عمل وقت ایں کہ الدنیا مزرعة الآخرة، کہ اے دنیا توکا، انچو کہ اللہ تعالی قرآن توکا فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ ہر یک نفسے شما چہ وتی موتا پیسر وتی ہمے زندگی توکا اے غور و فکر بکنے و خیال بکنے تو بچارے کہ ما وتی بانداتی زندگی واسطہ چے کنگا ایں۔ بانداتی زندگی چہ مراد قیامت زندگی ایں کہ آ پیداگیں بانداتیں، ہر ٹیم کہ من مراں بزاں منی آ زندگی یات۔ تو آئی واسطہ تو اے دنیاوی زندگی ءَ چے تیاری کنگا ئے، چے بندوبست کنگا ئے، کجام وڑا روگا ئے؟ تو آ تیاری ہما کہ مارا اللہ ءَ گوشتگ انگوں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا گوشتگ انگوں کہ ما چون تیاری بکنیں، کجام آ عملاں کہ آ منا قیامت ءَ چہ جہنم آسا بچارینت و جنت ءَ داخل کناں، اور کجام آ عملاں کہ منی مرگا چہ بعد ہو آ منی پشتا فرما ایر انت و آہانی اجر و ثواب من رسی۔ اے درو اللہ و اللہ رسول ءَ فرمن فرتو بیان کتگاں۔ اے عظیمیں قرآن اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ عظیمیں فرمان کہ آ منی تئی دیما ایراں، اللہ رب العالمین ءَ بیان کتگ، منا ترا داتگاں۔ چونکہ مرگا ما شما درو مریں، شک توکا یقینی ایں۔ و اللہ تعالی فرمانی، وانما توفون اجورکم یوم القیامہ، اور من شمئے اجرانا، شمئے نیکیانا کہ شما اے دنیا توکا نیکی کنے، شری کنے، عبادت کنے، اللہ بندگی عبادتا کنے، ذکر و اذکار کنے، نماز وانے، حج کنے، زکات دیے، روچگ دارے، صدقہ و خیرات کنے، نیکیں کار کنے، نیکیں گپ جنے، نیکیں گوش دارے، گرمیں روچاں روچگ بے، سردیں شپاں پاد کائے، دز نماز گرے، نماز وانے، اے تمامیں تئی اجرانی مزا منی اللہ رب العالمین ترا روچا قیامتا دیاں کہ مالک یوم الدین، کہ آ روچے سزا و جزائے مالک اللہ رب العالمین جند ذات پاکیں، اور تئی اے نیکیانی اصل مز، تئی اے اجرانی اصل مزا من ترا روچا قیامتا دیاں۔ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ تئی عمل قرآن و سنت مطابقا بوتاں، تو وتی دنیاوی زندگی اللہ ءِ فرمانانی مطابقا گوازینت، وتی خواہش نفس کنٹرول کو، وتارا قرآن و حدیث پابند کو، اور تئی موت ہم ایمان حالتا بو، اسلام حالتا بو، مسلمانی حالتا بو۔ انچو کہ اللہ تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ کہ اے مسلمان، اللہ ءِ تقوی اختیار بکن۔ اللہ ءِ تقوی معنی اش انت کہ اللہ ءِ حکمانی مطابق برو۔ ہمے وڑا کہ آئی حکمانی طریقہ مطابق روگ ءِ طریقہ ایں۔ ہمے وڑا کہ ہما آئی عبادت ءِ حق ءِ طریقہ ایں۔ ہمے وڑا کہ آئی ءِ بندگی و عبادت ءِ حق ءِ ادا کنگ ءِ طریقہ ایں۔ آ طریقہ یا و حق ءَ من چہ کجا بچاراں؟ چہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ قول و افعالاں چہ بچاراں، آئی گفتار و کرداراں چہ بچاراں۔ و اللہ تعالی فرمانی، ولا تموتن، اور ممر تو، الا وانتم مسلمون، مگر اے حالتا کہ تو مسلمان ئے و مرگائے، فرمان بردار ئے و مرگائے۔ تو اللہ تعالی فرمانی، اگر تو فرمان بردار و مسلمانی حالتا چہ دنیا یا شتے، فمن زحزح عن النار، ہر کا چہ جہنما بچت، و ادخل الجنہ، اور آ جنتا داخل بو، فقد فاز، آ کامیاب ایں کہ آئی عمل قبول بوتاں، آئی قرآن و سنت مطابق عمل کو، آ وتی نفس خواہش مطابق نشو، آئی وتی رہنمائی اصول قرآن و حدیث بنائیں، دنیا ءِ رسم رواجانی و دنیاوی طریقیانی دنبا نہ کپ، بلکیں آئی وتارا وتی رب ءِ حکمانی کہ اللہ تو منا جوڑ کتا، منی خالق و مالک تو ئے، اور من وتی زندگی تو منا داتا و پدا منا تو طریقہ ہم گوشتگ گوں، تو پرچہ من وتی زندگی ءَ تئی طریقہ ءَ مگوازیناں، دگہ شیطانانی و اور ہما کہ آ شیطان ءَ وتی راہ ءَ برتگاں، مختلف طریقہ آہانی دنبا بکفاں اور وتارا جہنم ءِ حقدار ببنائیناں، تو پرچہ من زندگی ءَ اللہ و اللہ ءِ رسول ءِ مطابق ءَ نگوازیناں؟ اللہ فرمانی، اگر تو اے مطابق ءَ عمل کت تو وتی زندگی ہمے عملانی سرا تو چہ دنیا ءَ شتے، تو چہ جہنم ءَ بچے و جنت ءَ داخل بے، بزاں تو کامیاب ئے۔ مرگ یقینی ایں۔ اے دنیا ءِ توکا یقین مردم پریشان ہم بی، وتی عزیز وفات باں، مات پت وفات باں، برات وفات باں، چک وفات باں، پریشانی کئے، آہانی یاد کایاں، سمجھتے نا؟ تو آ کجام چیزاں کہ ما مرگا چہ بعد اکثر مارا مردم ہمے سوال کناں، گیشتر سوال آیگا ہمے وڑا کجا مردم وتی میت واسطہ، سمجھے نا، گڈگ جمع کنت و ذکر کناں، میتا بخشاں، یا قرآن جو سیپارہ کارنت، قرآن وانیننت، قرآن خوانی کننت، میتا بخشاں، یا نفل واننت، میتا بخشاں، یا وشی ما روچک داریں، میتا بخشیں، یا درود وانن، میتا بخشیں، یا رے قبر سرا قل اللہ وانن، سورہ یاسین وانن، سمجھتے نا، میتا بخشیں۔ آیا آ کجام طریقہ ایں کہ مارا اللہ و اللہ رسول ءَ گوشتگ اَنت کہ مرگا چہ بعد کجام عمل اَنت کہ آ پر تو قبول باں؟ من لوٹاں ہمشاں شمئے خدمتا بیان بکناں۔